بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد خير خلقه وعلى آله وصحبه أجمعين. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. آمين. بەڕێزان و خۆشەویستان، سەلام و ڕەحمەت و بەرەکەتی خودای گەورەتان لەسەر بێ. خۆشحاڵین بە خزمەتتان دەگەین لە ئەڵقەیەکە یا لە دەرسێکە لە دەرسەکانی مەدارجی سالکین کە دەرسی ئەو ڕۆمان بریتە لە فاتحة التوحید. فاتحەی تەوحید خۆشەویستان کە لە کتێبە ئەستێکەمان لاپەڕی 47 کەمە اعتیماد دەکەینە سەری، چەند دەرسێکمان باس کردووە. ئەوڕۆ لە خزمەتی ئەو باسەدا کە فاتحة التوحید ناوەکەی یعنی فاتحەی یەکتاپەرستی. فاتحە بە معنای سەرەتا دێ و فاتحە بە معنای فاتحة الكتابش دێ کە سورەتی فاتحەیە، یعنی سورەتی فاتحە فاتحەی تەوحیدە، فاتحە یەکتاپەرستیە. لەبەرەوە کە سورەتی فاتحە وەکو وەکو دایک، وەکو سەرچاو، وەکو مەزدەری هەموو قورئانی پیرۆز وایە، لێرە بزانین چۆن باسی تەوحید دەکا خوای گەورە. بۆیە إمام ابن القيم رحمة الله عليه دەفەرمێت تشتمل الفاتحة على أنواع التوحيد الثلاث. أفرمي فاتحة يعني ما بس سورة فاتحة شمولي هر سيجوركي توحيد دكا، هر سيجورك أو سيجوري التي اتفقت عليها الرسل عليهم الصلاة والسلام، أو توحيدي كوا بيغمبران سلام خداين لسري هر هميان متفق لسري ريك لسري. جاء فرمي والتوحيد نوعان، توحيد جدو بشا يا دو جورة. جوري يكميان نوع في العلم والاعتقاد، جورة كان لا علم لا اعتقاد دايا، لا علم يعني لا زانستو نبيرو باور دايا. جوري دومشان ونوع في الإرادة والقصد. جوري دوميان توحيد إرادة، توحيد ويستا، توحيد مبستا، ويستو مبست. ويسمى الأول التوحيد العلمي، يعني بجوري كم دا قلت توحيدي علمي، توحيدي زانستي. والثاني التوحيد القصدي الإرادي، بجوري دو مجد قلت توحيدي مبست ويست. بابزانين شون توحيدي علمي جادك توحيدي إرادي وقصدك لبرسي شكذا فرمي توحيدي جوري كم كتوحيد علمي كيا لتعلق الأول بالأخبار والمعرفة، شون كجوري كم بيوستا بدن قباسكان وبمعرفة وبعلمه. والثاني بالقصد والإرادة، إيدو مشان بيوندي بقصد وإرادة إنسان وهي شون بيكا، يعني يكم تيجيشتنا بشيوشي نظري أو خبرانا كبيوندي بخوا وهي دو مشان أويت شون تو إرادة دوابية وتوحيدة جيبكي كواتا يكم عملي علمية إيدوم عملية. جاء عملية كجا فرمي وهذا الثاني أيضا نوعان، أو جوري دومش كتوحيد قصدية كيا دبيت دوبش أبيش توحيد في الربوبية وتوحيد في الإلهية. توحيد كان لربوبية إخوة يعني پروردگاريتي، وتوحيد دومشان توحيد في الإلهية، لا خوايتي إخوة، لا معبودية إخوة، لا إلهية إخوة. كاتب وسيد جور بوشيوة. فهذه 3 أنواع بوسيد جور. جوري كم توحيد العلم، جوري دم توحيد إرادة، توحيد إرادة دبت دوبش كاتب تسي بهميان. فأما توحيد العلم جاء توحيد علمك شون أفنو فمداره على إثبات صفات الكمال. خلقي أو توحيدا، توحيد علمي لسجد سورته مداركي لسر سلماندني صفاتي كمال خداي قولا، وعلى نفي التشبيه والمثال، ولسر الدانوي يارت كردنوي بيك شواندنو تشبيه كردنو نمونه هنانو بخواي قولا، والتنزيه عن العيب والنقائص. وهروها باك راقرتني خواي قولا لهرتي عيبو كمو كرتي نقصانية كيا. وقد دل على هذا الشيئان جاء فرميزا أوش بدو بلغا حتى وبمان لقرآن بيروزدا مجمل ومفصل. شوية المجملة كرتو بختا، شوية المفصلة يعني دريجو تفصيلية. أما المجمل أوي بختك يعني مجملة كرتك فإثبات الحمد له سبحانه وتعالى، أويا كاتو حمد السناء سباس استايش إثبات بكي بسلميني بخواي قولة سبحانه وتعالى، يعني أو بسلميني إثبات بكي حمد السناء بخوا. وأما المفصل برام أوي مفصلة كيا فذكر الصفة الإلهية والربوبية، باس كردني صفة إلهية إخواني معبودية إخوة وصفة ربوبية إخوة والرحمة والملك، يا باس كردني
صفة رحمة خوا ودى صلاة خوا. وعلى هذه الأربع يعني لسر أو شوار خالة إلهية ربوبية رحمة ملك، لسر أو شارة مدار الأسماء والصفات، يعني بناغي هم أسماء والصفات كان أو شوار خالية، أو شوار خالة دبنا بناغة هم التي ورقلا لنا الله الرب الرحمن الملك. سبحان الله توزيع حجي زور جواني دايا كيما مسلمان زور حاجة من بيتي. فأما تضمن الحمد لذلك بلام قلتنا خوي حمد سباوس تعيش خوا بأوشتا شونا أفرمي فإن الحمد يتضمن مدح المحمود، شونك حمد كردن حمد السنة إخوة يتضمن مدح المحمود، مدح كردني خدايا كمدح كلاوة دقريت أخوي بصفات كماله، بصفات كمال إخوة ونعوت جلاله، وبصفات جلال هيبة إخوة مع محبته والرضا عنه لقل خوش بيستخوة والرازب لخوي قولة والخضوع له وملك جبونج بخوي قولة. فلا يكون حامدا من جحد الصفات المحمود. جافر بي كسك إنكاري صفات محمود بك ما بس إخوايا كسك إنكاري صفات إخوا بك أو كسا براستي كسيشي حامد نية سباز گزار نية سباز كار نية شكري إخواي نكرديا أغا كسك أبو الشيوة إنكاري أو صفتان بك. ولا من أعرض عن محبتي والخضوع له وهروها كسيشي ديكش كمعارضيها بي دجبي يا بيتشوانه بي يا پشت بكاته خوش بيستي خوا وملكتشي خوانه بي أو كسش براستي بكسيشي سباز گزار بكسيشي حامد حساب ناكري. وكلما كانت صفات كمال المحمود أكثر جافر مهركات صفات كمال إخوة صفات تواوكان إخوة كصفات محمود زياتر بو صفات كمال يعني المحمود ما بس إخوة سباس كراوة كان حمده أكمل أو كاتي سباس كردني إنسانك زياتر دبي هر سند صفات كمال زياتر بو حمد كردني إنسان بو إخوة زياتر دبي. برام بپیچوانه وكلما نقص من صفات كماله هركات لصفات كمال إخوة صفة التواوكان إخوة نقص درزبو نقص بهمان شيوبو أندازي نقص من حمده أو نقص درزبي لحمد إخوة يقول بحسب يعني بجوري أو. ولهذا كان الحمد كله لله حمدا لا يحصيه سواه لبر أويا حمد هموي بو خوايا سباس كردن استايش كردن هموي بو خداي قوريا بشيويك أو حمد سباس كردنك غير إخوة ناتواني إحصاي بك ناتواني بيجميني ناتواني بيزاني بس خوا خوي دزاني أو حمد فراوان زورة چنده لبرس اللي كمال صفاته وكثرتها لبر تواوي صفتكان إخوة لبر زوري صفتكان إخوة كزناتواني حمد السنة إخوة بجميري وإحصاي بك. ولأجل هذا ولبناوي أودايا فرمي لا يحصي أحد من خلقي ثناء عليه لبر أويا هيج كسيق لخلقي إخوة هيج كسيق لدرس كلاوكان إخوة ناتواني أو وكبري سپاس و ستایش و حمد و سنايا بجميري بهيت شيء ناتواني لما له من صفات الكمال ونعوت الجلال چونك خوا صفات كمال زورة وصفكان زورا صفات هيبة جلال زورا التي لا يحصيها سواه كغير خوا ناتواني بجميرت. ولهذا ذم الله تعالى آلهة الكفار أفرمي لبرو يدبينين خواي قولا زمي معبود يا برسراو يا خداكاني كافركاني كده زمي عندك وعابها وعيب دارش عندك رخنيان لدقري بسلب أوصاف الكمال عنها بويك وصفي كمال يا وصفكان التواوي ليان سلب كده ليان ساندرايتو ما دام أو وصفي كمال يعني ناتوانن ببن أخوا أجر كافركانيش ببيروز يان بزانن بلام هر خوانيه بوي قرآني بيروز يان خداي قول أخوي عيب داري عندك عيبيان لدقري فعابها خوا عيب داري كردون بس بأنها لا تسمع ولا تبصر كأو بتانا نابستن ولا تبصر وناجبين ولا تتكلم وهيش قصجناكن ولا تهدي وناتوان رين ما إنسان يجبكن ولا تنفع ولا تضر ناتوان السود بجين ناتوان الزرر بجين لبرسي چونك براسي أوان هيز أوشتاني النية. وهذه الصفة إله الجهمية أو الصفة خداوند معبود جهمية كان التي عاب بها الأصنام وكبري عيبداري دكا بوي أو صفتان خواهي قولا عيبداري أنك صفتكان ينبي يعني بو صفتان كنيانا بتكاني بي عيبدار دكا كأوان شوبون أوانيان دابو بار بتكاني خواهي نسبوا إليه. تعالى الله عما يقول يعني دابي أنا بار خواهي قولا أو صفتان وكأنما أخوا بحسابي خواهي جهمية كان خدا دور دقرن تنزيه دكن ديانوي
دووري بخەنەوە لە تەشبیه و تەمثیل و ئەوانە ئەو جارێنە خوای نەدەبیستی نەدەبینی نەقسەی دەکات نەهیدایەتدا یعنی ئەو خوای ئەوانە یعنی نا خوای گەورە وابی یعنی ئەو وەصفەی جەهمیەکانە کە ئەوان بتەکانیان پێ عیبدار کردیە بەڵام هاتوون ئەو صفەتانیان دایتە پار خودای گەورە تعالى الله عما يقول الظالمون والجاحدون علوا كبيرا يعني برزي وبلندي بأو خوايا كالظالم مستمكار منكر كان أو صفتان دانا بار خواي قولا فقال تعالى حكاية عن خليله إبراهيم عليه السلام جاء بيني خداي قولا درباري إبراهيم بيغمبر عليه السلام كخليل خوايا خوشويستي خوايا درباري قصيك دهيني في محاجته لأبيه كمناقشي بابي خويدك آزري بابي مناقشي دكا بلغي بودين توا لسورة مريم آيات 42 خواهي قرأ فرمي يا أبتي أو لسزار إبراهيم بيغمبر يا أبتي لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا يعني أي باوشي برزم أي باوشي خوشويست لبرسي توشتك دا برستي ما لا يسمع كأو نابستي ولا يبصر وهيج نابني ولا يغني عنك شيئا وأصلا هيز قازان زيشي بو تجنيا جاقر خواهي قوى صفتي بو ناب تخواه فلو كان إله إبراهيم بهذه الصفة والمثابة جاد فرمي أجر خدا إبراهيم كرب العالمين بوشي ويبوايا وكو أوي قلت من جهم يكان دين وكو أوانيك هند الصفات تعطيلي دا كان لأخوي جورا أجر رب العالمين بوشي ويبوايا بهذه الصفة والمثابة بالصفة بوشي ويبوايا لقال له آزر كباب إبراهيم بو حتما جواب إبراهيم كرد داود يقول وأنت إلهك بهذه المثابة ديقو خواكي تشروايا لو قليلا من دكي فكيف تنكر علي أن شو إنكار لسا من دكي لكاتك دا خوايا كي تجوايا بلام كنيتواني الردي بداتوا أو السلميني أو قصي أو بلغية كبر إخوائي قوري يسمع ويبصر ويغني ويتكلم ويهدي وينفع ويضر يعني إخوائي قوري أو صفتاني هي لكن كان مع شركه بلام آزر لقال أوي مشرك يجبو أعرف بالله من الجهمية أفرمي للجهمية كان السردمي تابعية كان زور باشتر بو چکە جەهمیەکان ئەو سیفەتە گەورانە لە خوا دادەماڵن دایدەڕنن بەڵام ئازەر کە مشریکیش بوو بە هیچ شێوەیەک نەیەتوانی برێ خوای تو ئەی ئیبراهیم ئەو سیفەتانەی نییە وەکەذالکە کوفار و قوڕەیش بە هەمان شێوە کافرەکانی قوڕەیشیش كانوا مع شركهم لەگەر ئەوەی هاوبەشیان بۆ خوا دادەنا و شەریکیان بۆ خوا دادەنا بەڵام مقرين بالصفات الصانع إقراریان کردبوو دانیان دەنا بصفات خواي جورا سبحانه وتعالى وعلوه على خلقه دانيان دنا بوك خوا برزة وبلندا لسر مخلوقات كان خويت خواي جورا لسورة أعراف آيات 168 أفرمي واتخذ قوم موسى من بعده من حليهم عجلا جسدا له خوار أفرمي قوم موسى دواي موسى بيغمبر كاوتشوا تشي بطور دواي من حليهم لا خشلو زي وكانيان قوم موسى تيان كرد دواي موسى عجلا جسدا عجل يعني جيرك قولك كان درسك مجسد يعني برزستبو له خوار دنك شلي ودها دنك طبعا هو الرواية هي لرما نتشي نسري دنكي تشومبوا بلام لتفسير كان وتفسير كرايا وكأنما بشيوك درسيان كرديا أو قولك أو جيرك دوي كرايتوا برامبر باداينايا بايك بناوي دار روي بناو زجدا ولا بشتوي لاي كل شي مثلا كنا شلي ابوا بايك بناوي دار روي دنگه شلي وهاتيا او زي طبعا سامري وجماعتك بنواين كرد اخيري قوتيانا او بني اسرائيلي او نزانو جاهل كانيان قوتي هذا الهكم واله موسى قوتي او خواين قو خواين موسى بلام خواي قولا ليرا نقديك هذا فرمي دواي اويك موسى شو ميقاتي خواو دعاء كردن لك خواو لقاي خوا قومكي كسامري وجماعتك يبون او لو خشلو زيرو زيوا او قول كان درس كرد دنگه چلي ودهات خواي قولا بوي عيبيان لدقري نقدي انا كافرمي الم يروا انا بين اوانا اقدرن او خوايا انه لا يكلمهم اويك اوان درين خوايا او قول كان كرت اخوا انه لا يكلمهم او قسان لقرناكا ولا يهديهم السبيلا وهجريت شمشان نادا اتخذوه وكانوا ظالمين اوانين قرتبو وكو خوا بوخوان دانابو بس استمكار بون بويا دفرمي فلو كان إله الخلق سبحانه كذلك أجر خداي قول رب العالمين خداي يمهمو بوشي وبويا كخداي همو بونا ولا لم يكن في هذا إنكار عليهم أو كاتي نابا إنكار للصواب بكا خوا أو نقديان لي بقري شو خواي مجواد أبو كاتي واستدلال على بطلان الإلهية بذلك وكاد دبوا بلقهنانا ولا سر
بطالكردنەوەی خوایەتی خوا بەو شتە. فإن قيل جاگر بگوترێ فالله تعالى لا يكلم عباده لەوانەیە کەسان برێ باشە چۆن گوتنەگۆدرێن خدای جیهانیان رب العالمین الله جل جلاله قسەی لێگە خەڵکی دەکە خۆمە نابینین خوا قسەی لێگە خەڵکی بکە کەسێک یعنی ئەو اعتراضە بکە لە جوابدا ئیمامی ابن القیم فەرمێن بەلا قد كلمهم بەڵێ خوا قسەی لەگەڵ کردوون بەس چۆن بە شێوازی جیاواز فمنهم من كلمه الله من وراء حجاب هەندێک لە خەڵکەکان لە پێغەمبەران خوا لەو دی و پەردەوە ڕوبەڕوو قسەی لەگەڵ کردوون منه إليه لخواوە بۆ پێغەمبەرەکە بلا واسطة بەبێ هیچ واسطەیەک بەبێ هیچ نێوەندگیرێک کە موسى وەکو موسى عليه السلام کە چۆ چێوێت توور قسەی لەگەڵ کرد ومنهم من كلمه الله على لسان رسوله الملكي وهەندێکیشیان کە خوای گەورە قسەی لەگەڵدا کردوون لەسەر زمانی پێغەمبەرە فریشتەکەی خۆی نێردراوێکیە بۆ خوای گەورە کە جوبرایل عليه السلام فریشتەیە لە ڕێوی قسەی لەگەڵ کردوون وهم الأنبياء کەوە تێکڕای پێغەمبەرەکان لەو جۆرن وكلم الله سائر الناس على ألسنة رسله وارو خوای گەورە قسەی لەگەڵ ئینسانەکان کردێ بە تێکڕا هەموو ئینسانەکانی سەرزەوی بەس دەچێت لە ڕێی پێغەمبەرانەوە لەسەر زمانی پێغەمبەران کە پێغەمبەرەکان نوێنەری خوای گەورەن فأنزل الله عليهم كلامه خوای گەورە کەلامەکەی خۆی دابەزاندیتە سەریان الذي بلغته رسل عنهم کە پێغەمبەرەکانی خوا لە جیاتی خوا ئەو قسانیان گەیاندیە کەواتە لێرە بەڕێ خوا قسەی لەگەڵ عەبدەکانی کردێت چونکە خوا کەلیمە صفەتی کەلامی قسان دەکا وقالوا لهم وفرمي بيان قوتن هذا كلام الله الذي تكلم به يعني پیغمبران بخلق كيان قوت يا وقسي خوايا كخوا قسي بيدك وأمرنا وخوا أمري بما كرديا بتبليغي إليكم تاوكو أو قسي خوا بقين تبليغ كين بأيوة ومنها هنا قال السلف جاء فرمي ليرة ويا سلفي الصالح فرميانا من أنكر كون الله متكلما هركس وقسي سلفي الصالح قسي زور دقيقة أفرمي هركس إنكاري أو يبكى كخوا قسكرة خوا متكلمة فقد أنكر رسالة الرسل كلهم أو إنكاري بيامي همو بيغمبراني كده إنكاري همو بيغمبر كان وإنكاري همو كتابة كاني آسماني كده إنكاري هم بيام آسماني كان شكر دي لبرسة لأن حقيقتها شو حقيقتي بيامي بيغمبران تبليغ كلامه جاندني قصي خوايا الذي تكلم به إلى عباده جاندني قصي خوايا كخواي قولا بو قرآني بو بيامي قصي كرديا بو بندكاني خوي فإذا انتفى كلامه جاء النفي كلام خوابك بري خوا قصينيا خوا وتينيا انتفت الرسالة أو كاتي أو بيامك بيغمبران هناويانا انتفاي دبي يعني كوتاي بيدت وخواي قول لسورة طه دي سانوكو آياتكي بيشي كسورة عراف وباسي قول كي سامري دلوستي كد لرجدي سابهان بهمان شو ده فرمي فأخرج لهم عجلا جسدا له خوار أفرمي قول كشي مجسد برزستي بوهن درهنان ويدرس كردن له خوار دنجيشي هبو فقالوا جاغوتيان كقوم جاهلك موسى وموسى شو بميقات شو بتشيوي طور اوان قوتيان هذا إلهكم وإله موسى قوتيان وخداي وخداي موسى فنسيا لبيري كردك خواوانيا صفات خوا بوشيوانيا أفلا يرون أن لا يرجع إليهم قولا ولا يملك لهم ضرا ولا نفعا تفرمي آي أوان نابين كأو قول كأوان درسيان كدي أن لا يرجع إليهم قولا يعني لا يرجعوا يعني لا يتكلموا الرجع يا رجع القول لزمان عربي يعني التكلم والتكليم قصة كردن وقصة لقل كردن أن لا يرجع إليهم قولا يعني أو نابين كأو قول كأوان درسيان كدي خلشي سادة وجاهلي بهال دخلتين عندنا وأخوين قويا أخوين موسايا كأو جيرك أو قولك لا يتكلم قصناك لا يرجع إليهم قول يعني قصي شامبوناجرة يعني قصي شامبوناك ولا يملك لهم ضرا ولا نفعا وهيز صلاة يشيني بو أوان نزرر نقازانت لا تشك سورة النحل آيات حفتة وشش خواهي قولا فرمي وضرب الله مثلا خواهي قولا نمونيش دهيني توا نمونيش هنا توا رجلين دو بياو أحدهما أبكم لا يقدر على شيء يشيان أبكم يعني هيس قصيش بناكل لا يقدر على شيء وهيتواني بس هيش تجدانية وهو كل على مولاه بيتبار بسر وكبري شوين كوتكي خوي بسر عبدكي خوي بيتبار كل يعني بارك أينما يوجهه به برو هر شيء ببا برو هر أراستي ببا لا يأتي بخير
هیچ خێرێکی پێوە نییە، ناتوانی قسەیەکی پێ بڵێ، ناتوانی بێرەدا مەڕۆ بێردا بڕۆ. هەل یەستەوی جاخوای گەورە فەرمی هەل یەستەوی هو ئایا ئەو کەسە یەکسانە ومن یەأمر بالعدل لەگەڵ ئەو کەسەی یا ئەو کەسەی کە ئەمر بە عەدل دەکا وهو على صراط مستقيم وأو لسر رجال راسش يعني أو بتا كبويتا بار بسر بندكي بعبدكي خوي والزماني نيو لالا نازاني بلو شدتي عبدكي بلو شي با أو بتا بلو أو دروا أي أو يكسانا لقى خوايا كامل بعدالة دكا ولا سر رجال راسنا طبعا خير. فجعل نفي صفة الكلام خوايا قول النفي صفة كلامي دانا وكوش موجبا لبطلان الإلهية نفي كردني صفتي قصة كردن ما دام قصيناك أو بتا خوي قول هر أوي كرت بلقى وواجب بلقى شي واجب كار لبوي أو خدايتي أو بتي اشتشي بوتش وباطلة، وهذا معلوم بالفطر والعقول السليمة والكتب السماوية. أفرمي أوشتج معلومة اشتشي زاندرا بفطرة كان بفطرة إنسان بعقل صاغ درست كان وبكتب أسمانيا كان أوش تسلم دراوة أن فاقد صفات الكمال لا يكون إلها. هركس صفاتي كمالي لدز دابي صفة تواوكاني نبن صفاتي كامل نبن بتواوي بهيت شيء وقت ناكري ببتخوا لا يكون إلها ولا مدبرا ولا ربا ناكري ببيت خدايك ببرسري ناكري ببيت خدايك يشكار بربا ناكري ببيت بروردگارك خلشي سر برشتي بكا بل هو مذموم معيب ناقص بلكو أوا حتى خلق بيش بري خدا ما دام صفاتي كمالينية صفات تواوكانينية أو الزمكراوة عيب دارة وناقصه كمكرتش ليس له الحمد لا في الأولى ولا في الآخر. نحمد سباس ذكري هيج حمد سباس وستعيش شبونية نلا دنيا دا نلا قيامة دا نلا بيش دا نلا دواتر دا، وإنما الحمد في الأولى والآخرة بلكو حمد السنة لدنيا ولا قيامة دا بوشية لمن له صفات الكمال ونعوت الجلال بو أو ذاتي كصفات كماله بو ذاتي كصفات جلال وهيبته التي لأجلها استحق الحمد أو صفاتني كالبنا بدا مستحق أو يبوا شاني أو بوك حمد السنة وصفاص بكري. ولهذا سمى السلف كتبهم التي صنفوها في السنة لبرو دا فرمي سلفي صالح كتابة كان ينكدا النابو نابي أوين لنابو توحيد أو كتاباني كسلفي صالح للسنة دا النابو وإثبات صفات الرب وعلوه على خلقه أو كتاباني لسر يعني لسر إخوان نسيبيان لسر إثبات كردني سلماندني صفات كان إخوة لسر برزي خواي قولا لسر مخلوقاتي ولسر كلامه وتكليمه قصي خوا وقصي كردني خوا ناويا لو كتبان نابو توحيد لبرس التوحيد لأن نفي ذلك بإنكاره والكفر به إنكار للصانع شنك نفي كردني رد عنوي كلام خوا قصي خوا إنكاري كردني كلام خوا كفر بون بو مسألة إنكار لبو أصلا خواي قولا لو وجود خواي قولا وإنكاري كردني ذاتي خوايا وإنما توحيد بلكو توحيد خوا بريتي إثبات صفات كماله توحيد خوا أويا أتو صفات التواوكان خوا صفات كمالكان خوا بالسلمين إثبات بكي وتنزيهه عن التشبيه والنقائص وأو صفات أنش تنزيه بكي باشي بكي والدوري بقري لهرسي بيك شو عندنا لهرسي تشبيهات لهرسي نقائص كمكوت وعيبه. فجعل المعطلة جحد الصفات وتعطيل الصانع عنها توحيدا. جاء شون جهمية صفات كان الأخوة سري بوك أخوة صفتانية بهما الشيء هذا في المعطلش إنكاري صفة كان إخواي جورو لكار خستني صفة كان إخوايا بتوحيد حساب ذكر وجعلوا إثباتها لله تشبيها وتجسيما وتركيبا. معطلة يعني لكار خر كواني تعطيل الصفات إخوا ذكر بأنواع وقرأ صفتان بأخوة إثبات بكرة بين إخوة سمعه بصره قصيه أوان بيستنو بينينه إراديه وأن دزاني رأي شيء غلط وتشوتيان هبو إثبات كردين أنا بأخوة جورا بريتي للتشبيه كردن يعني وكأنما تبقى صفات مخلوق كاني ده شبهيني يعني تجسيمي دكي جسمي بيدي يعني تركيبي دكي اشتك آياته دكي وتيكلي دكي فسموا الباطل باسم الحق. زافرمي معطلة ناويا لباطل نابو بناوي حق ترغيبا في تاخل شيهان بدن رغبتي بودرسكن والزخرفا ينفقونه به وكل زخرفه ورازان نوعه نفاقيا في ذكر. وسموا الحق باسم الباطل تنفيرا عنه ناويشان لحق دنا بناوي باطل تاخرج لي دول بكيتوه. والناس أكثرهم ليس لهم نقد النقادي. جعفر من خلشي زور بهر زوري نقد كردني النبو نيان دزاين ليان تيكشبو أوانش سريان لتيكدابون. قرآن جعفر من يهدي الله فهو المهتد هر كسي إخوة هدايتي بدا بيقمانه هداية دراوة
ومن يضلل فلن تجد له وليا مرشدا. هر کسی گمراه ببی یا خوا گمراه بک او هیچ کسی نیه سری لتیگ نچیت. اول سورة كفاية حفظه. والمحمود لا يحمد على العدم والسكوت البت. محمودش كخداي محمود يعني خداي سپاس كراو خداي اما بيت شي وگر خوايك بي نبيتن خوايك خوي موجود نبي عدم بي يعني بيدنگ بي سپاس ناكري خوايك اگر خوي موجود نبي خوايك اگر خوي زماني نبي قصي نبي شلون الحمد سناي دكي الا اذا كان السلب عيون ناقص مگر اوش تاني كعدم يعني نبونيكي او بي سلبي عيوبي بيدرن يعني عيب كان اللي ورجي رابطه النقص كان اللي ورجي رابطه او تبعي صفاتك. اما هذا الصفات السلبيه هي كلا خدا سلب كرايا يسخو نستن يعني نخوش كوتن مردن خواردن اما هم الصفات السلبين لو بشر باشا بس لو خوانابي او صفاتنا كلا خوا سلب ذكري او الصفات السلبيه بيدا قلتري يعني عيب نقائصه باشا وانا لخوانا بن او جاء وكو بالسلمه وكخواي قوريا او كاتا فليتضمن اثبات اضدادها من الكمالات الثبوتيه. اگر وانا لخوا ورجي لنا اثبات دجكان عندك بيتشوانا كان عكس كان كصفات كمالات صفات تواون هم ثابت اگرنا والا فالسلب المحض اگر وانا بي هل سلب كردن ولي ورقتنوي شي محضي بي يعني بس تنالي ورقتنوي بي هيز حمد السنه دانيه ولا مدح ولا كمال نسباس ونستايج نكمالش. وهروها وكذلك حمده لنفسه هروها حمد كردني خواي قورا بو خوي كلسر عبدكاني واجب كردي حمد السنه خوا بكن لسر شي على عدم اتخاذ الولد لسر ويك خوا من ضالي بو خوي نقرتيا المتضمن لكمال صمديته وغناه وملكه كما دام خوا من دالينيا او اوتوماتيكي او دغريتوا كمال صمديته او بري صمدي خوا صمد يعني دورمندي خوا بنيازي خوا باحتياجي خوا كخوا حاجتي بكزني خوي بذاتي خوي قائمه وبلغي للسروي كخوا غنيه دولمنده ود صلاه دار وتعبيد كل شيء له وبنبنديها مشتي بخوا كحمدي خداك للسروي من دالينيا شبيه خوينيا كواتا خوا يك خوا هي يك نوعا ويك شويه وخوايا الصمده غنيه ملكه. فاتخاذ الولد ينافي ذلك جاء من دالي بو دياري بكري وبو دابندري او بيتشواني او صمديتي خوايا بيتشواني او غناي خوايا. بو القران لسوره يونس فرمي ايات 68 قالوا اتخذ الله ولدا مشتكان ديانغو خوا من دالي بو خو غيرتيا سبحانه باكو بيغردي بو خوا هو الغني خوا غوري بنياز دولمندا له ما في السماوات وما في الارض هرسي الاسمان كانوا زويدها هي هم ملك خوايا. وحمد نفسه على عدم الشريك هلو اخوا سباسي خوي كردي بو كشريكينيا المتضمن تفرده بالربوبيه والالهيه ما دام شريكينيا اوتوماتيكي او دغريت خوي كخوا تنهايا بپروردگاريتي خوا كمخلوقات دروس كردي وبري ويدبا واخوي خوي غور تنهاش بمعبوديه كتنها او دبرسري وتوحده بالصفات الكمال التي لا يوصف بها غيره كوا او يقرت اخو خوي غور صفات كمالي هي صفات التوابع كهيج كسيدك هيج ذاتك غير خوا بو صفاتنا وصف ناكري فيكون شريكا لو تاب بتشريك خوا ان خير خوا شريكينيا وخوي صفات كمالها فلو عدمها اجر صفه كمالاني نبوا يا خوي غورا لكان كل موجود اكمل منه اجر خوا صفات كمالي نبوا صفات توكاين نبوا او كاتي هم موجودات يقل خوا تواتر وباشتر دبون لان الموجود اكمل من المعدوم چونك او كاتي مادام خوا صفات كمالي نبوا دبشتشي نا موجود او كاتي او موجودات او بنورا لخوا تواتر دبون كخوا معدوم بوكاتا يعني حاشا لله. ولهذا لا يحمد نفسه سبحانه بعدم لبرو خوا سباسي خويناك باشتيك النبوة إلا إذا كان متضمنا لثبوت كمال ما قالوشتا خوي لخوي دا نبوني ببتماي إثبات كرديني كمال الصفة كان إخوة كما حمد نفسه بكوني لا يموت هلو خوا سباسي خوي كرديا بويك النامري يعني صفات مردن خوا لخوي لا برديا لبرس خوا يعني كالنفي أو صفة مردناك لتضمنه كمال حياتي شونك صفات كمال الجيان خويت دا جيبويتو. وحمد نفسه بكون لا تأخذ سنة ولا نوم الواخوا حمد السنة خوي كده بويك ونوزي شي بسردانيا خوي بسردانيا هذا خوشي كم شي بسردانيا لتضمن ذلك كمال قيوميتي شو كأوا كمال التواوي أو بري قيومية الراجلات خوي قرتيت خوي. وحمد نفسه بأنه لا يعزب عن علمه مثقال ذرة في الأرض ولا في السماء وأروا أخوي قال حمد السنة خوي كرديا بويك هيج تيج لعلمي خوا بزرنابي مثقال الذرة نلا الزبي نلا أسمان
ولا أصغر من ذلك ولا أكبر نلا زري قسكتر نلا زري قورتر لعلمي خوا بزر نابي كخوا حمدي وسباسي لسلوى كرديا لبرسه لكمال علمه وإحاطته شو أخوا أو بري علم تواوي علم إحاطبوني هم مشتكان دهايا وحمد نفسه بأنه لا يظلم أحدا هرو أخوا يقول سباسي خوي كردي بويكا ظلم لكزناك لبرسه لكمال عدله وإحسانه لبروي أو بري عدله هي أخوا يقول أو بري إحسانه شاكيه وحمد نفسه بأنه لا تدرك الأبصار خوا حمد السنة خوي كده بويك تساوى كان ناتوان بيبين ناتوان إدراج بكن لبرس لكمال عظمته لبروي أو بري عظمته لبر قورية تساوى كان ناتوان إدراج بكن وبيبين لا يرى ولا يدرك نابندري خواي قورا ندى بندري وانا إدراك دكري كما أنه يعلم ولا يحاط به علما الوا خواي قورا خوي هموش تقدر زاني بس هيج علمي جنات وان يحاطي خوابك ودوري خوابك ليش كلا بقوريك فمجرد نفي الرؤية ليس بكمال زافر مجرد يا بتنها أتو النفي بكبر إخوانا بندري أو صفتي كمال نبو خوا شكل لأن العدم لا يرى بهماش شتي نبو شتي معدوم شتي عدم نابندري خوا عدم نيا فليس في الكون يا في كون الشيء لا يرى كمال البت لفرميت شنك لنبيني نشتيك دا اگه شتێک نەبیندرێ پێی ناگوترێەوە کەماڵی تەواوی هەیە چونکە نییە بەڵام خوای گەورە لەبەر گەورەیەکەیە چاوی ئینسان تەحەمولی بینین ناکە نەک لەبەرەوەی نییە خوا هەیە مەقسەد دەوێ بڵێ ئەگەر شتێک نەبیندرێ معناوی نیە هەرچی نەبیندراوێک کە نەبیندرا ئەوە صفاتی کەمالیە چونکە دەنگوجێ ئەو نەبیندراوە کە نابیندرێ ئەوە لە ئەساسدا وجودی نەبی بەڵام خوا مەوجودە بەزەتووە تێگەیشتنی خۆت بە چاوی خۆت ناتوانی حاڵی بکەی لەبەر عەزەمەتی خۆی تحملی ناکەی کەواتە فەرمێ فەلەیسە فی کەونی الشەیء لا یورا کەمال البەتە يعني لە نەبینینی شتێکدا کە ئینسان نەیبینی ئەوە کەمال نییە وإنما الكمال في كونه لا يحاط به كمالك لودايا تواويك لودايا كأو خواه أوانده قوري إحاطة ناكري رؤية ولا إدراكا نبا عقل دتواني باسين تيبقى نبا تساو دتواني بيبيني لعظمتي في نفسه شو أخواه زور عظيمة زور قوري لنفسي خويدا وتعاليه عن إدراك المخلوق له وزور برستر لوي مخلوقات بتواني بيبينن وكذلك حمد نفسه أروا أخواه قوري حمد السناي خوشي كرديا بعدم الغفلة والنسيان بوي هرجيز خوا بأغانابي وهرجيز هيت اشتشي لبير ناتي لبرسه لكمال علمه شو خوا علم التوابي هي بوشتي لبير ناتي كواتلير السلبي أوشتانبو فكل سلب في القرآن حمد الله به نفسه جاهم السلبي يعني صفاتك أخوة لخوي دور خستوا صفاتك خرافة كقرآن باسي كرديا أخوة حمد السنة أخوي بكرديا كأو صفتينية لبرسه فلمضادته لثبوت ضده شو كأخوة صفتك ضدي أوهي صفة جي بيتشوانا ودجي أوهي صفة خرابكي اللي لا دراية صفة باشكي هي أخوي قولا ولتضمنه كمال ثبوت ضده كصفة ضدكي هي أو زي صفة كمال شبوبر التواوي أو صفتي هي فعلمت أن حقيقة الحمد جاءت الزانيت حقيقة حمد السنة أستاذ شيخوا تابعة لثبوت أوصاف الكمال يعني الزانيت حمد حقيقة حمد حقيقة سبا أستاذ كردن بدواي أودي كأتو الصفات كمال كان هم بخوات جيجيركي ثابتكي وأن نفيها نفي لحمده ونفي كردني أو صفتانا أغا صفاتي كمال نفي بكي نفي حمد خوايا أو كاتي حمد خواج نابي بكري أغا صفتان نفي بكي ونفي الحمد ونفي كردني حمد خواي قولش مستلزم لثبوت ضده أو كاتي واجب دكا إثبات الدجي أو صفتانا جيب جيجير بكي إثبات بكي كصفة السلبي كان وأخوي قولة دولة لو صفته سلبيانه بابتي شي يعني علمي بقوة بو لو أنا تيجيشتن زاري إنسان مندوب كابلام بيوستا تنزاري بيخوين يجيل الرابق دوباري بكي تيدقي كأخوي قولة صفاتي كمالي هي لبرو صفة كمالاني كهيتي مستحق حمد السنة كردنا وأخوي قولة صفة السلبية كان صفة خرابة كان يعمل خدور خستو أو صفتاني كموكو بشر همانا وبتعيب نقص للسليمة بلام أخوي قولة صفتان هينيا لبر أو الصفة كاني كمالي هي وصفة التواوكاني هي وأو صفتان بالتواوي لأخوة قولة هي بويا مستحق بك أخوة حمد بكري بويا من سورة فاتحة هي كم آيات دفنين الحمد لله رب العالمين أو هموي شرحي وشيء الحمد بو لو درسي أو رومان دا دعاء دكم أخوة قولة إن شاء الله لمن قبولك وأي برز وخوش شبيس إن شاء الله كاتي شي بسود وبكل شي لقل بسرببا أخوة قولة لمن قبولك وخوة ذاتهم داتوا
تاوەکو دەرسێک کە بە خزمەتتان دەگەینەوە دێنە سەر معنای ناوەکانی الله الرب الرحمن الرحیم کە ئەو ناوانە زۆر پیرۆز و مبارەکن تا ئەو کاتە بە خواتان دەسپێرین شاد و سەرکەوتوو بن خواتان لەگەڵ